Si vous avez suivi mon mot introductif tout à l'heure lors de la prise en main, j'étais en train de, disons même sermonner mes poulains parce que nous avons aligné une série de contre-performances. Mais moi je dis toujours, et je continue à le leur dire, il n'est pas interdit de perdre, mais il est interdit de mal jouer. Et puis cette défaite contre l'armée a été cette goutte d'eau qui a fait déborder le vase. Moi je n'ai pas été content de la manière dont le jeu a été abordé, parce que j'ai ressenti un peu une suffisance, un peu plus de suffisance de la part de mes poulains, et je pense que cela a été à l'origine de cette défaite, parce qu'ils ont pris le match par le mauvais bout. Dans leur esprit, ils se disaient c'est l'armée, c'est pas une grande équipe. Or, vous savez, en championnat, première division, toutes les équipes sont grandes. Il faut les prendre avec beaucoup de sérieux. Il n'est pas bon de livrer un très grand match contre Concorde, contre Luxa, et puis venir livrer un piètre match là où on attendait la victoire que les gars viennent perdre. Moi, j'ai fait ce qui me revenait de droit. J'ai ramené chacun d'eux à sa place, et puis nous nous sommes fixés les objectifs de la semaine. Nous allons travailler de telle sorte que dimanche prochain, nous puissions recueillir un résultat positif. Et je pense que j'ai affaire aux jeunes qui comprennent, j'ai affaire aux hommes, ils ont du cran, ils sont blessés dans leur amour propre, à eux maintenant de prouver que c'était un accident de parcours. نتكلم لكم شوي عن السياسة اللي متباركين معها نعدلوا ولا نطبق هذا العام. بالنسبة لسانتر فورماسيون سانتر اللي عندنا وليكيب بريمير ديفيزيون. دونك اولا بعد كاع عندنا سانتر فورماسيون اللي نحاولوه كاكاديميه ان شاء الله نحاولوا يتوفر لنا شوي دي تيران ولا دي سباس تبارك معهم يا قاربع. فكره الاكاديميه معدله من العام الاول وكومونسينا نخدموا درك حالا عليها، وعندنا تبارك الله ما شاء الله ياسر من شباب لي فئات، عندنا دي بنجامين دي مينيم دي كادي ودي جونيور. هذو الشباب كاملين نشوفهم نكونوهم كان عقب نتم نضخوا منهم واحدين في ليكيب ا كوم ساود عندنا دم جديد وعندنا جيل جديد. ثانيا بنفس الوقت هما اللي نأهلوا نبريبارون كان يعطينا مولانا واحدين من ياخذوا ينزلوا للنيفو انترناسيونال ودي بروفيسيونيل. دارك بالنسبه لليكيب بريمير اللي تلعب شامبيون دارك حالا قبضنا منهم تقريبا جددناها من العام الاول وجدت. كان عندنا لاعبين تبارك الله ما شاء الله معروفين للساحه ولاعبين كبار تبارك الله. تخالى عنهم الكلب ياك عنه يعطي بلاصه للتركه جدد كانوا قدوا يشاركوا في البطوله وينشافوا، ونفس الوقت هم اللي يعود عندنا جيل جديد يقدوا يلعب او نيفو انترناسيونال كيف ليكيب ناسيونال دي كادي جونيور ولا سينيور. وكل تجربه على كل حال فهم صعوبات شوي مازالوا بفهم انسجام بين اللاعبين القدماء مع ذو جدد، مازال فهم شوي مشاكل شوي كوهيزيون مازالت، وراجعين عند مولانا على ان شاء الله نتفادوا المشاكل كاملين وبعد ترجع ايكيبنا ان شاء الله لمستوى كبير. ونختار نقول ياس من الناس اللي كلهم يطرح سؤال ليكيب مالها ككل ايكيب قد ياس من اللاعبين كبار اكيد عندنا يعود فهم شيء خاص، والجيل الجديد ما يقدر يجي مباشره ويجي مغطي ذوك الاخطاء كاملين. دونك يتطلب الوقت، يتطلب شغله، يتطلب ياسر من الصبر، وراجعين نحن متاكدين هم اللي مع الوقت انا عقبوا ان شاء الله ذو الصعوبات كاملين نسيطروا عليهم ان شاء الله، وترجع اف سي نوادي ان شاء الله. اف سي نوادي كيب متينه معروف علي مستوى شامبيون البطوله بجديد جيل جديد سيرتو شاف جيل جديد تبارك الله، اسامي جدد ولاعبين تبارك الله ما شاء الله عليه المستوى لا باس به.
من تحضير مباراة تفرغ زينو، هي مباراة دائما نحضروها كما يلي. مباراة نحضروها بيننا وبين تفرغ زينو عندها طابع خاص، نكهة خاصة، هو ناديين عريقين ودائما نحضرهم، دائما نعودوا في أحسن ما يرام. أما النتائج الأخيرة السلبية هي نتائج شيء ما متقلبين عليها بديك النقطة، عن عندنا نتائج متذبذبة، مرة زينة ومرة ما زينة، ولكن إن شاء الله بذاك العام إن شاء الله النفسي هو عام نفسي تقلبنا عليه إن شاء الله في هذو الأيام الفايتين إن شاء الله، وندور إن شاء الله ونفرحوا إن شاء الله جماهيرنا، جماهير أفسن اللي متعودة على النتائج الإيجابية إن شاء الله عنا، ما نخيبهم، وندور إن شاء الله ونعودوا في الموعد يوم الأحد بإذن الله تعالى ونفرحهم مرة أخرى إن شاء الله، ويسمحون على النتائج اللي من نتائج تعود عامل الشباب، ولكن إن شاء الله بإذن الله تعالى دون نقلب عليه نقطة إن شاء الله ونفرحهم كما دائما نفرحهم إن شاء الله، ندور نفرحهم يوم الأحد بإذن الله تعالى ونفوزوا المباراة بإذن الله تعالى إن شاء الله إن شاء الله. À chaque fois qu'on a gagné, la fois passée perdu, moi les défaites moi les زين parfois زين moins زين غير زين parce que يعطينا leçon. moi اللي نختار نقول للناس ان احنا كما perdنا ما فوينا نزلنا اللي on espère bien de gagner ان شاء الله. moi اللي راينا un bon lancer راينا entraîner نعدو كلشي car on va faire tout pour gagner ان شاء الله. mais comment جبرنا défaite زين parce que c'est comme ça quoi. تجي تجبر leçon جبرنا في leçon ياسر.